يامغۇر نېمىتى. يامغۇر ئاللاھ تائالانىڭ بەندىلىرىگە ئاتا قىلغان نېمەتلىرىدىن بىرىدۇر. ئاللاھ تائالا يامغۇر سۈيىنىڭ پاك ئىكەنلىكىنى سۈپەتلەپ مۇنداق دەيدۇ. وأنزلنا من السماء ماء طهورا. بۇلۇتتىن پاك سۇنى چۈشۈرۈپ بەردۇق. ئاللاھ تائالا يەنە يامغۇر سۈيىنى مۇبارەك سۇ دەپ سۈپەتلىدى. ونزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحصيد. كۆكتىن، بۇلۇتتىن مۇبارەك سۇنى چۈشۈردۇق. ئۇنىڭ بىلەن باغلارنى ۋە ئاشلىقلارنى ئۆستۈردۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام يامغۇر ياغقاندا مەلۇم دۇئا ۋە ھەرىكەتلەرنى قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دۇئا قىلاتتى: ئى ئاللاھ، بۇ يامغۇرنى بىزگە مەنپەئەتلىك قىلىپ بەرگىن. ۋە يەنە، ئاللاھ پەزلى رەھمىتى بىلەن بىزگە يامغۇر ياغدۇرۇپ بەردى، دەيتتى. ئىنسانلار بۇ ۋاقىتتا خالىغان دۇئانى قىلسا بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: ئىككى خىل ۋاقىتتا قىلىنغان دۇئا رەت قىلىنمايدۇ. ئەزان ئوقۇلۇۋاتقان ۋاقىتتا ۋە يامغۇر يېغىۋاتقان ۋاقىتتا قىلىنغان دۇئا. پەيغەمبەر ئەلەيھىسسالام يامغۇرنىڭ زىيان سېلىشىدىن ئەنسىرىگەندە مۇنداق دەيتتى: ئى ئاللاھ، بۇ يامغۇرنى بىزنىڭ ئۈستىمىزگە ئەمەس، ئەتراپىمىزغا ياغدۇرسىلا. يامغۇر يېغىۋاتقان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يامغۇرنىڭ بەدىنىگە بىۋاسىتە چۈشۈشى ئۈچۈن بەدەنلىرىنىڭ بەزى يەرلىرىنى ئېچىپ مۇنداق دەيتتى: چۈنكى بۇ يامغۇر ئاللاھ تائالانىڭ ھۇزۇرىدىن يېڭىدىن چۈشتى.